ما نہ گوشاں کہ شما بزورے تبنگے و کوہا بروئے، اے وکیل ءِ کار نہ ایں۔ ہفتہ 10 روچ ءِ تہا ما اے کابینہ ءَ تحلیل کناں اور ایشی ءَ چہ پد نوکیں الیکشن باں۔ اے بیگانگی، اے جمود، ایشی ءَ را شما وکیل پروشت کنے۔ یک چکبرانی وڑا مردمانا برے گار کنے، اے پالیسی نہ چلی۔ استحصال ءِ ہر شکل ءِ خلاف ءَ جد و جہد شمئے سرا لازم ایں۔ ما اعلان کنن ہمدا شمئے دیما کہ ہمے ہفتہ 10 روچ ءِ تہا ما اے کابینہ ءَ تحلیل کناں اور ایشی ءَ چہ پد نوکیں الیکشن باں۔ یکے وہی۔ دومی، شما کہ نشتگے ادا، بحیثیت وکیل شمئے رول، سنگتاں درسیں ہم واضح کت کہ بحیثیت وکیل شمئے چے رول بوت کن۔ سوسائٹی ءِ تہا شما کجام کرد ءِ واہند بوت کنے۔ بلے بیا کہ یک دگہ رولے ہم شمارا است، آ بحیثیت فرد ایں۔ تاریخ ءِ تہا بحیثیت فرد ہم شما یک رولے بی۔ اور آ رول ترا مجبور کنت کہ تو خالی اے ادارہ یا اے چار دیواری ءَ تک محدود مبو۔ بحیثیت فرد تئی رول ترا اے گپا گوشی کہ تو ادے درتہ پچیں مردمانی، ادا بے وسیں و غریبیں مخلوق ءِ، ادا وار و پردردیں عوام ءِ، ادا ہر ہما مردمے کہ آ استحصال ءِ چیرا انت یا استحصال ءِ ہر شکل ءِ خلاف ءَ جد و جہد شمئے سرا لازم ایں۔ بحیثیت فرد قطع نظر ایشیا کہ شما وکیلے اور شمئے مزنیں رولے علاوہ ایشیا چہ موجود ایں، بلے بحیثیت فرد ہم شمئے اے رول ایں۔ یک چیزے زی ہم مئے دیوان ءَ اتکگ ات اور ہما چیز ءَ را من پدا دہرائینین کہ مئے مہمانے ءَ گوشتگ ات کہ شمئے ہمے رول کہ است، اے رول ءِ ادا کنگ ءِ واستہ شمارا یک ایکٹیویں زندے، ایکٹیویں چاگردے جوڑ کنگ ءِ واستہ، شریں چاگردے جوڑ کنگ ءِ واستہ ایکٹیویں رولے ادا کنگ کپی۔ یک ٹرمے بیگانگی، سیاسی بیگانگی، عملی بیگانگی، سماجی بیگانگی۔ بدقسمتی ءَ مرچی مئے معاشرہ ءَ را، ادے سرمایہ دارانہ نظام ءَ، ادے جاگیردارانہ نظام ءَ، ادے استحصالی نظام ءَ، آئی ءَ برتہ یک انچشیں جاگہے ءَ محدود کتہ کہ اودے ادا مردم سیاست ءَ چہ، وتی کردے پیلو کنگ ءَ چہ آ بیگانگی ءِ شکار بوگا انت۔ اے بیگانگی، اے جمود، ایشی ءَ را شما وکیل پروشت کنے۔ شما زانے کہ قانون چے گوشی، شما زانے کہ انصاف چے گوشی، شما زانے کہ کجام شمئے حقوق انت، شما وتی فنڈامنٹل رائٹس ءَ نہ زانے، شما ریاست ءِ پالیسیز ءَ نہ سرپد بے اور آہانی دیما اوشتگ ءِ طاقت اور جرات ءَ ہم دارے۔ تو بحیثیت فرد ہم من اے گپا گوشاں کہ شما یک رولے کہ سوسائٹی ءِ تہا جوڑ بی، آئی ءِ پیلو کنگ ءِ واستہ، آئی ءِ پورا کنگ ءِ واستہ وتارا مدام تیار بکنے۔ مرگ یک روچے ہست، مرگا و دراہ مرے، ہچو قبرستان آباد ءَ، اے دراہ مئے شمئے وتی پت پیرک، ناکو، برات، فلانا فلانا ہمیشاں۔ ما شما ہم ہمے وڑا قبرے ءَ رواں۔ بلے اگر عزت و احترام ءِ، مخلوق ءِ گوما ہمدردی ءِ، مخلوق ءِ حقانی جنگ ءِ تہا، مخلوق ءِ سنگتی و ہمراہداری ءِ گوما اے قبر ءَ روے تو شما عزت دار بے۔ اے فیصلہ کنگ شمئے کار ایں کہ شما پہ وتا چے ڈولیں زندے لوٹے۔ نہ صرف شما پہ وتا، بلکہ اے ہم کہ ماسز آناں چے ڈولا آرگی ایں۔ ما نہ گوشاں کہ شما بزورے تبنگے و کوہا بروئے، اے وکیل ءِ کار نہ ایں۔ پاکستان والا سعید فیض صاحب ءَ یک گپے جت کہ چے ڈولا جوڑ بو، چون نہ بو، بلے گوشگ اے بی کہ مسٹر جناح ءَ وتی ٹیپ رائٹر اور قلم ءِ گوما اے سجہیں کار کو۔ تو شمئے کرا ہم ٹیپ رائٹر اور قلم ہستنت۔ فرد اتنت۔ نیلسن منڈیلا ءِ ذکر کت منی سنگتا۔ فردے ات۔ تاریخ ءِ تہا آئی ءِ رولا بچار۔ گاندھی جی فردے ات۔ تاریخ ءِ تہا آئی ءِ باز مزنیں رولے۔ اور ما اے امید کناں کہ ہمے رول شما پہ وتی تہا وتی اندرا پیدا کنے۔ ترسگ، مرگ، اے و انچو کہ ما گوستاں، اے ایف I R وغیرہ ہچے نیاں۔ مرچی شمئے اے کہ یکجہتی یا اے مچی کہ است، اے گیدرنگ کہ است، ادا شما نشتگے، اے وت یک باز مزنیں پیغامے۔ ہما حیوان ہم پا، ہما محل ہم پا، ہما ماڑی ہم پا کہ اودا اے مردم کہ نشتگ انت اور وتارا زمین ءِ خدا تصور کناں، مرچی اے زاناں کہ اے زمین زادگ مارا ہچ ڈولا نیلاں۔ اے ہر جاگہ مئے دیما اوشتاں۔ اے آئینی پڑا ہم مئے دیما اوشتاں، اے سیاسی پڑا ہم مئے دیما اوشتاں، اور اے سماجی نابرابری، ظلم، جبر اور استحصال ءِ ہر شکل ءِ مخالفت ءَ کناں۔ نوں ما اے کنونشن ءِ یا اے کانفرنس ءِ توسط ءَ چہ اے پیغام دئیگ لوٹاں کہ مہربانی کنے، ہوش کنے، ہوش کنے۔ اے مردم چو آسان نہ یاں، اے مردم چو ارزان نہ یاں۔ اے کہ ہر تو پالیسی ءَ زرتگ ئے مرچی، یک چک برانی وڑا مردمانا برے گار کنے، اے پالیسی نہ چلی۔ تئی جیل، زندان، اے بلوچستان ءِ عوام ءَ را پورا داشت نہ کناں۔ اور تئی اے وڑیں پالیسی، بروٹلیں پالیسیز دنیا ءِ تہا ہچ وقت کسے ءَ کامیاب نہ بوتا۔ پرے ترسے گا، پرے لرزے اور پرے گندگیں ایف I R وغیرہ ہنچا ہچ کس دنیا ءِ تہا کامیاب نہ بوتا۔ کامیاب ہما بوتا کہ آ ثابت قدمی ءِ گوما اوشتاتا اور وتی عوام ءِ گوما اوشتاتا، وتی مردمانی گوما اوشتاتا۔ ما اے امید کناں کہ شما پائنیئر بے، اولی مردم بیت۔ ادا شعوری جنز آناں دیما برگ ءِ واسطہ، ادا شعور ءَ را پروموٹ کنگ ءِ واسطہ، ادا علم ءَ را پروموٹ کنگ ءِ واسطہ، ادا زانت ءَ را پروموٹ کنگ ءِ واسطہ، اور ادے ترس ءَ را پروشگ ءِ واسطہ۔ وتی ہم ترس ءَ را بپروشے خدائے نام ءَ، و دگراناں ہم سکین بدیے۔ مہربانی شما۔